Okay, so we can see that the dispersion problem can be solved in this way. So look here, without using this solution, you can see that the rays arrived the Rx not at the same time, so we will lose some information. But if we have multi rays, just like what we have here, and we will change the speed of some of them, okay, which has for each one of these rays, which has the longer path, then we can see that we can get all the signal at the same time, all the rays at the same time on the Rx site. Okay, we can see here that the speed that light travels in the core is determined by the refractive index, and that's what we mentioned before in the previous lectures, that we have this equation: the speed of the light in the material equal to the speed of the light in the free space over the refractive index, and the refractive index is equal to the speed of the light of free space on the speed of light in the material. So now, if you change the refractive index, and as you know, the speed of the light in the free space is constant, so in this way, you will change the speed of light in the material. So you have to select which one of these rays, which has longer distance, means slowest mode. So you want to improve that speed, increasing that speed, to make all the modes or all the rays of the light which traveled through or inside the core to arrive at the same time on or at the Rx site. The solution for the dispersion is to change the refractive index, just like what we mentioned now here, depends on this equation. Progressively from the center of the core to the outside. So this changes of the refractive will be as a circles surround the center of the core. So it's from the center of the core towards the boundary between the core and the cladding. If the core center has highest refractive index and the outer edge has the least, the ray will increase in speed as it moves away from the center. مرشان تغييراتي كان بو refractive index جيل سنتري حتى أف سنوري ما بين colliding and core. هو صما ديشين تغييري شيء تغيير السرعة. وقت تو تغيير السرعة هندك إشعاعي رونا هي هال فيري هندك أف إشعاعي هندك الركبية دريش ترجل ري انذر رونا هي ري اوكي هو صوت وقت زياده سرعتك يبو اف ري وقت مسافه وي دريشتر وزياده سرعتك هو صوت دشي اف مشكله بارشه حالت كي وهمي اف ريز دجهشت اف راخل ار اكس بيك فو وكي وما بيجين دي ارايف ات ذا سيم تايم. Okay, in the graded index fiber, the rays each follow a curved path. This is one of the results of the change in the refractive index as we move away from the center of the core. اگر ما دسح كاني اف شكل الفيري اف فيجر الفيري يا اف خط اخير الفيري اللي بتسنوري ما بين كلايدينج وما بين الكور اذا اف الفيري هي اف اخير اف كور كور region, just like what we have here in this section. سحكى أذ مقطع الفيري كور أبي رنجوي صور نهمي نفس رنج بوشي جبر أبي هر سيركلكي refractive index ويا جدا فرقة. أوكي هو صما دشين تغييرات كان بو refractive index جيل سنتر حتى سنوري كورو gliding. أوكي أبي نيزيك السنتر ده بيتقلك ريفراكتيف اندكس توي قلقي بلند وقت ديتيا حتى تجهت السنوري كلايدينج وكور دبت قلق كيم وصا يعني تغييرات جيل موازنة حتى بيشيكا وصا يعني دي تغييرات كان
بريكات شيء بريك اب سيركل هر سيركل كي دي وقت دي تشيكرنا اف كيبل دي شين اف ريجن اف سلندر نا وكي ايك يعني نحا مي نقطه الفيري وكي ايك هر سيركل كي لا يرى دبيت وقت اف رونا هي دي تجل ليفول حتى ليفول دي دبيت ريفراكتيف هيا ريفراكتيف دي تغييرات تكاد تحكي انت ديجيتال الفيري At each boundary, there is a change in the refractive index. هر خطك الفير يعني هر سيركلك يجي الأف سيركلة سيركلة دي دي refractive تكتل سر أبروناهي ري أبشعاع أبروناهي So and the light ray is refracted slightly أبا تدريجيا وكيد بيجن دبيت وكي كيربكي هوصة دبيت وكي كيربكي ناوكي single mode نا single mode عفوا index mode وقت مباشرة دايشي تبكي خط مستقيم جيل كور حتى colliding and انعكاسة كات وكي خطكي مستقيم وصا أبدا دايشي تبكي كير ذه وصا gradually تدريجيا وقت دقات أف سنوري reflection ذهبت ما بين reflection ذهبت لسر أف سنوري ما بين كور وما بين colliding ودايشي تجارك دي الكور وهرهوصة حتى يعني هرهوصة بريفة دايشي حتى دقاتي RX side. So every time the ray is refracted, هر جاركي اف ray refracted دابت ما بين layer و layer الفيري, the angle of incidence increases. اف زاوية incidence زاوية السقوط بيجين زيادة بيت. زيادة بيت زيادة بيت حتى تجشت اف سنوري ما بين colliding و core. Eventually, دوما هيك تويش هي اف نقطة. سنوري ما بين colliding و core. The ray will approach a layer at an angle greater than the critical angle and reflection occurs. وقت تجهشت جت أف مرحلة مباشرة دي انعكاس هبت دي جارك دي دشتة تدا وصبر بدشت حتى RX. So the ray is refracted slightly at each boundary. At each boundary of what? Of these layers of or cylinders inside the core. Okay, now we have another kind of fiber optic cable. We call it the single mode fiber optic cable. Here we have, or this kind of fiber optic is used to transmit signal per fiber in one mode, which means all what we have is just one light ray. يعني ما أفنى وقت ما استخدامت كان إيك مودي لسر أف فايبرا يعني إيك روناهي إشعاع روناهي تدايا They have a small, these kind of fibers have a small cores ما تشي فرق ما بين أفنى ونوع دي سحكة وقت أبدي تشيكرنا أفنى manufacturing of this kind you can see that the diameter or the colliding region is greater than the core and the ratio is very big. Here we have the diameter of colliding it's about 125 micrometer while the core itself it's between 5 to 10 micrometer. To the shade sahke waqt abadi chekirna a fiber optic colliding of layer colliding galak yani faraha ويا كور جالك تايم بيت نوكا نوكا جالك بيتشي دكانا تقريبا ابا صدو بستو 5 مايكرومتر يادي يا كور تقريبا 5 حتى 10 مايكرومتر تحكى كان فرقها طبعا هوصا دشين دي وكيد بيجن افرونا هي دبيتا بس 1 ري يعني ايك اشعاع تدا الاف فايبر كان مود تدا ايك اشعاع ايك مود تدا يجبروصنا فيو سينجل مود سينجل يعني ايك إشعاعي تدي طبعا single mode fiber fibers smaller core less than 10 micrometer إجبر أف مواصفات بيه هو سي قلقي نقطة ما هي دي شين حسابت أف نقطة وكي advantage وهندك إش نقطة هي دبيتا وكي disadvantage وكي بيجن محاسن ومساوئ إش هي وكي عيوبة وكي advantage disadvantage This kind of fiber optic, because the core is very small, it's less than 10 micrometer, this kind necessitates more expensive components and interconnection methods, but allows much longer
higher performance links. يعني شيء إنه كا إجبر أبنى مواصفات ويا فرقة يعني ومواصفات ويا ديارة شو فرقة ما بين كلايدينج وكرة أف نوع وقت تو ديكار إني تنوشي مباشرة لقل نوع ديكار ديكار إني أف نوع سبيشالة عندك جهاز كي مفروض لقل ويدا بيت أف كومبوننت أو أف جهاز جالك جرانا وطريقة أبد بيجن جوا ديجريد هاي في شو وانستاليشنها وتنصيب وتشيكي أف سيستم هي أف صناهية أوكي أبر رخي شيء أبر رخي ديس ادفانتج يعني وكي بيجن عيوبه بس تشتكي باشا وكي مواصفات شيء اجبر بس وين يعني ايك روناهي اشعاع روناهي تيدا هو سا لوس زجلجي كيما سحكة اف بالصا وقتي اف انبوت بالص دابيت شاوة داجيت لسر فايبر اوبتيك حتى ار اكس اذا تتو مقارنات كيما بين اف بالص و اف بالصا تقريبا وكي ايكن يعني تشيا يعني انبوت او اوتبوت جلج ميزيكي ايكن يعني لوس زجلجي كيما نوعي نوعي دي شو هذا الفيري قلق تأثير بو التنويشن بو لصوص شوية قلق يعني بلند بو جبروسة شكلية نيا نيزيك input pulse بس بو في نوعا تقريبا متطابقة هذا هرتو نوعا هرتو pulse وكي ايكن جبر لصوص فيها قلق كيما باشا سوري ف سببية شيء سببية أب لوسس بوشي كيما إجبر بس إيك روناهي تيدا ودا شيء مباشرة جيل تي إكس حتى آر إكس بي ريفليكشن دا شيء تلسر سنتر okay and this is the side view of this kind of fibers okay now because if you use multi-mode and because in this kind as a multi-mode there are many or more than one light ray. This will give or will provide opportunity to generate what we call it intermodal dispersion. Intermodal dispersion chair, يعني ممكن بيجي تداخلك إذا هبت ما بين أف مود تنقل كي لسر فايبر أوبتيكا. باشا اذا اب انتر موديل وقت انتر موديل تعريفه كيت تبيجي انتر موديل ديسبيرشن از ذا ريزلت اوف ديفرنت مودز رايز ترافلينج ات ديفرنت سبيدز اون ذا سيم فايبر اوبتيك باشا ما تشو دي حلت كان ذا ايزي واي تو افويد ذيس از تو هاف اونلي وان مود اگر تو دي حلت كي اوكي بحلك بسيطه هي دي نوع دي استخدام كي بلا نابيته مولتي مود بيته سينجل مود يعني تشاند رونا هيت شاعرونا هيت دي بس ايكي تي دي اوكي سو هاو كان وي ميك ذا نمبر اوف مودز اور نمبر اوف لايت ريز انسايد ذا فايبر اوبتيك تو بي 1 وي هاف هير ا فورمولا اور ان ايكويشن تو شو اس وات ار ذا فاكتورز ذات افكت the number of or how can we calculate the number of modes m have a m share have a number of modes equal to chia 1 over 2 between brackets ma bayna du qaws chia pi have a thabita d have a diameter core la sar lambda bkhod chia wavelength n a o of قيمة الفيري سكوير ان ايش هي numerical aperture دي هنا نوكا هر ما تشان متغيرة نوكا هر فيري دي و ان اي و لامدا باي و نيفو دو ابا اخر كونستانتا بس دي و ان اي و لامدا ابا عوامل ابا متغيرات variables ما نوكا دي هنا دي سحكن هر ايكيش الاف سي عامل سي فاكتر سي هيا شوا دي شين تغيرت كان و دي ام دي كان وكي ايك شبر ما هدفي ما شيء الفيري دي تحويلي اف نوع عدبيتا وكي سنجل مود صح كان the number of modes can be decreased by increasing the wavelength of the light تو وقت زيادة wavelength تكي modes كالك كم بيت اوكي بس ابي بخو ناك تأثيره كالك دات بو اف حالة اذن ابا بشك هاري كاري مات كات بس ابا نوشيت بخو دي دي كتا ام وكي 1 اف تشتكي
نفسي أو نقطة بيجيت. However, this alone, which means the decreasing, sorry, increasing the wavelength, this alone cannot result in reducing the number of modes to B1. إذا أبي بخونوشيت دكتا M و Q1. إذا تفيت تغييرات ديش دي كان. دونك ما تشي تغييرات دي هي. طبعا أب لامدا ما ديشين تغييرات كان وكي نمونا حصدو بينجي نانومتر دكنا هزارو بين صدو بينجي نانومتر بس أبيب خودي تغييرات كاد مثلا دبت سي يعني شار وكي نمبر اوف مودز ام بس اتس وكي بيجي تفيري أبا نيا بس بو دكنا ام 1 which is not enough on its own so لامدا بخو ناشي تغييرات ام دكتا 1 ما تشهيا ان اي هيا ديا Similarly, a change in the numerical aperture NA can help, but it only makes a marginal improvement. NA دي شكل مساعدة متكت NA ولم دهرد مساعدة متكت بس تأثير هي نا تأثير جالج يعني بقوته بحيث M دكتا 1 إذا ما تشمع N عفوا D D ولم ده NA ما نوكر بحسي لم ذكر كرنا و ان ايش كر فانو كتشيما اف دي when the size the core size يعني دي is reduced sufficiently the number of modes can be reduced to just one يعني وانو كا وقت دي تغييرات كان وطبعا دي تناشي تغييرات خوصت كي مباشرة دس خويا بيجي والله بلا دي عندك بيت نا اجبر دي ابت شيا دي ما قلتنا انو كا دي أبا شون سايزي كور أب ريجينال فيري أب مصاحة الفيري شون ده طبعا أبا بوقت تصنيع فايبرت كي أوكي يعني مانافاكتشرينج فايبرت كي وقت تشيكرنا الفايبر لتحديد كور سايزي وي شون ده إيش بروسا أنا يبصنا هي تغييرات تكن أوكي بس وقت تو كيبل كي دي دي إني إذا مباشرة قيمة دي دي ده أب معادلة دي شي حسابي شون مود دشي نقلت كي لسر اف فايبر اف كيبل باشا اذا هوصا ما هوصا بنديا يعني واضح بو ما كيش عاملة قلق تأثير تكاد بو مود ما نوكا بحسي لمدا قلتنا تأثير تكاد بس نيا قلقة وانش ان اي تأثير تكاد بس نيا قلقة بس واختي سايز تغيير تكاد افا تأثير قلق بقوته بحيث دشيت لقل لمدا ولقل ان اي دكنا ام وكي ون إذا وقتي من سيارتات كان بيجم بابا ورا سح كان أف كابولا دي حسابي كان مود دشي نقلت كي لسر أف كابولا شاوتو دشي أف مود كان مود لحسابي كي بريك أف معادلة باشا طبعا وقتي دقل بسياري بيجم كيش يعني كان عامل هيا كان فاكتر هيا دشيت ام تغييرات كيتو بيجي لامدا ودايامترا وإن أي قبل لامدا ودايمتر وإن أي بس كيش شوان تأثرت فيها بقوته تبيجي دي إجبر لامدا نا بقوته وإنش إن أيش نا بقوته بس دي بقوته وهر سي بيك وادشين إم دي كانوان The core size of the single mode fiber is between 5 to 10 micrometer باشا إجبر وصا ما وقت تغييرات ديت كان دبيتا 5 حتى 10 مايكرومتر هو مباشرة اف كيبولا دشيت 1 مود نقلت كات ونافيوي دبيتا سينجل مود فايبر اوبتيكا يعني نامينت مولتي مود باشا اذا هو دي تحويلي اف سيستمت كان دبيتا سينجل مود وما دشين استفادات كان بو اف باورا باور لوسز جالاجي كيما ما بين انبوت و اوتبوت بو اف نوع تمام So the factor which play the critical role to change the M is D, which is the diameter of the fiber optic core cylinder. Okay. Also, we have another factor just like lambda and NA, but they are not as the D effect to change the M. Okay, to be as a one mode, which is the single mode or the mono mode fiber optic. So D will play the critical role.
Thank you so much to be with us for this lecture. And just like what always mentioned in the end of each lecture, please, I want you to download these files and also to see the explanation by the recorded video. And if you have any part or any point or anything not clear, please write it down and you can ask me about it in the classroom. Thank you so much. Have a nice time. Hope you all the best. Bye, everyone.